السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔ مرحبا بكم في فصل جامعة الرضبية منظر اسلام آن لائن۔ أيها الطلبة الأعزاء، نحن حاضرون في حصة كتابنا ديوان الحماسة، فأنتم مستعدون لسماع قراءة ديوان الحماسة. أنا أرجو منكم أن تتوجهوا إلي بكل الإصغاء، ولا تمهلوا شيئا مما ألقي عليكم من المحاضرة، فاجلسوا في هذه الحصة بكل ما عليكم من الوقار والسكينة، وافتحوا كتابكم. أولا نقرأ العبارة. بسم الله الرحمن الرحيم. وقال جابر بن رعلان السنبسي: لعمرك ما أخزى إذا ما نسبتني، إذا لم تقل بطلا علي ومينا، ولكنما يخزى امرؤ تكلم استه، قنا قومه إذا الرماح هوينا. فإن تبغضون بغضة في صدوركم، فإنا جدعنا منكم وشرينا، ونحن غلبنا بالجبال وعزها، ونحن ورثنا غيثا وبدينا، وأي ثنايا المجد لم نطلع لها، وأنتم غضام تحرقون علينا. وقال جابر بن رعلان السنبسي. جابر بن رعلان هو شاعر جاهلي، هو يخاطب أحد بني جديلة، وكان بينهما حرب في زمن الفساد. يقول: لعمرك ما أخزى إذا ما نسبتني، إذا لم تقل بطلا علي ومينا. لعمرك هو مبتدأ، واللام لتوطية القسم، وخبره محذوف. أصله لعمرك ما أقسم به. أخزى يجوز ويمكن أن يكون من الخزي وهو الذل والهوان، ويمكن أن يكون من الخزاية وهو الاستحياء. يقول: إذا ما نسبتني، نسبتني أي حينما أنت تذكر نسبه. فهمتم؟ ونسبتني إلى نسبه إذا بين نسبه. إذا لم تقل بطلا، البطل معناه الأمر الباطل، وبطلا افترى عليه. ومين، المين معناه الكذب. فالمعنى يقول: لعمرك لا أذل ولا أخزى إذا نسبتني إلى آبائي الكرام، غير مفتر علي الكذب والباطل. فهمتم؟ فأخزى هو متكلم من مضارع من الخزي ومن الخزاءة. خزي الرجل إذا ذل وهان. فهمتم؟ فالمعنى بالأردية کہہ رہا ہے کہ مجھے تیری جان کی قسم میں شرمندہ نہیں ہوتا ہوں اور مجھے حیا نہیں آتی ہے، یا میں ذلیل و رسوا نہیں ہوتا ہوں جب تو مجھے میرے باپ دادا کی طرف نسبت کرے اور ان کے نسب کی طرف مجھے جوڑے. اذا لم تقل بطلا علی ومینا، جب کہ تو مجھ پر افترا نہ کرے اور مجھ پر جھوٹ نہ باندھے تو مجھے کوئی رسوائی نہیں ہوتی ہے. ولیکنما یخزی امرؤ تکلم استہ، قنا قومه اذا الرماح هوینا. ولكنما يخزى من خزي يخزى معناه ذل، أي ولكنما يخزى امرؤ أي الإنسان يخزى ويذل. تكلم استه قنا جمع قناة، القناة معناه الرمح. فهمتم؟ إذا الرماح هوينا، هوى يهوي، هوى الرمح معناه سقط. فالمعنى يقول: يذل رجل يفر من الحرب فيكلم ويجرح استه
اور یجرح استہ رماح بنی عمه حين تسقط الرماح من الأيدي وفي ذلك إشعار بحربه وقد كانت بنو جديلة هربت 3 مرات من المحرب تكلم استه تجرحها. فهمتم؟ وهذا كناية عن الحرب لكونه موليا منهزما. هوينا أي هوى الرمح سقط. فهمتم؟ والألف ها هنا للإشباع يقال بالأردية ولكن ما يخزى امرؤ تکلم استہو. لیکن انسان رسوا ہو جاتا ہے کہ نیزے اس کے سرینوں کو زخمی کریں. اس کے قوم کے نیزے، اس کے قوم سے مراد یہاں پر چچا زاد ہیں. چچا زادوں کے نیزے اس کی سرینوں کو زخمی کریں تو اس وقت اس کی سرین کے زخم، جب سرین پر زخم لگیں تو اس وقت وہ رسوا ہو جاتا ہے. اس رماح حوینا، جب کہ نیزے ہاتھوں سے گریں اور وہ پیچھے لگیں تو اس وقت وہ رسوا ہو جاتا ہے. فَإِن تُبْغِضُونَ بِغْضَةً فِي صُدُورِكُمْ فَإِنَّا جَدَعْنَا مِنْكُمْ وَشَرَيْنَا. فَإِن تُبْغِضُونَ أبغض يبغض إبغاض، معنی واضح. بغضة معنی ہو البغض لا تظہرونہ ہیبۃ لنا وفزعا منا فی صدورکم فإنا جدعنا جدعا معنی ہو قطع الانف. ثم يطلق على قطع الانف والاذن والشفة بالمجاز. وقطع الانف والاذن يحتمل الحقيقة والمجاز. الحقيقة أي في الحقيقة إنه قد قطع آذانهم، والمجاز بمعنى الإذلال، والشراء البيع. ويحتمل أن يكون من شراه إذا أرغمه وأذله. يقول فإن تبغضون نوع من البغض في صدوركم فلكم عذر معقول فإنا جدعنا منكم الآذان والآناف وأذللناكم وجعلناكم أذلاء غاية الإذلال وبعنا كثيرا منكم أو أرغمناكم وجعلناكم أذلاء. فهمتم؟ يقال بالأردية. اگر تم ہم سے اپنے سینوں میں بغض رکھتے ہو تو یہ تمہارے لیے عذر معقول ہے. فَإِن تُبْغِضُونَ کی جزا محذوف، فَإِنَّا یہ فتح لیا، فَإِنَّا جَدَعْنَا کیونکہ ہم نے تمہارے ناک کان کاٹ دیے تھے اور تم کو بیچ دیا تھا. بیچنا کنایا ہے ذلت اور رسوائی سے، اور کاٹنا بھی کنایا ہے ذلت اور رسوائی سے. وَنَحْنُ غَلَبْنَا بِالْجِبَالِ وَعِزِّهَا وَنَحْنُ وَرِثْنَا غَيِّثًا وَبُدَيْنًا. نحن غلبنا بالجبال. أرغات بالجبال أجاء وسلمى وما حولهما من الأراضي الحضاب، وذلك لأن بني سمبس كانوا يسكنون الجبال وبني جديلة كانوا يسكنون الساحل الأرض. وقيل أراد بالجبال جبال الطي أجاء وسلمى والعوجاء وذكروا أنها أسماء ناس زعموا أن أجاء كان يعشق سلمى والعوجاء تجمع بينهما فأخذوا وصلبوا على هذه الجبال فسميت الجبال بأسمائهم. يقول الشاعر نحن غلبناكم بالجبال وارتفاعها، الازدهاء أي ارتفاعها، ونحن ورثنا هذين الرجلين الشريفين غيثا وبدينا وأنتم لا ترثون مثل هذين الرجلين الشريفين. فهمتم؟ يقال بالأردية ہم تم پر غالب آ گئے. نحن غلبنا بالجبال، ہم پہاڑوں پر، پہاڑوں سے مراد یہاں پر چند پہاڑ ہیں جس کو اجا کہتے ہیں، سلمہ کہتے ہیں، اور ان کے ارد گرد کی جو پہاڑیاں وہ سب مراد ہیں جبال سے. ہم تم پر پہاڑ اور اس کی بلندیوں میں غالب آ گئے،
اور ہم غیث اور بدین جیسے آباء و اجداد کے وارث ہیں، تم نہیں ہو ان کے وارث۔ وَأَيُّ ثَنَايَا الْمَجْدِ لَمْ نَطَّلِعْ لَهَا وَأَنْتُمْ غِضَابٌ تَحْرُقُونَ عَلَيْنَا۔ أَيُّ ثَنَايَا الْمَجْدِ، ثنایا جمع ثنیۃ وهي العقبة في الجبل، الطريق في الجبل. المجد معناه الرفعة والشرافة. لم نطلع لها، اطلع الجبل معناه بلغه وصعده. وأنتم غضاب، أنتم غضاب أي أنتم ذو غضب شديد. تحرقون علينا، تحرقون أنتم تغضبون علينا بالشدة. فتحرقون، تحرقون هو كناية عن شدة الغضب. فالمعنى وأي ثنايا المجد لم نطلع لها، ها هنا استفهام يجري مجرى النفي، كأنه يقول ما ثنية من ثنايا المجد إلا قد بلغنا لها. فهمتم؟ يقول وأي ثنايا المجد لم نطلعها ولم نبلغها وأنتم غضاب تحرقون أنيابكم علينا. فهمتم؟ غضاب جمع غضب، معناه ذو غضب. تحرقون حرق عليه أنيابه، غضب عليه شديدا. تحرقون أسنانكم علينا. فهمتم؟ يقال بالأردية شرافت اور عظمت کی کون سی چوٹیاں ایسی ہیں جن تک ہم پہنچے نہیں ہیں، کون سی راہیں ایسی ہیں جن تک ہم پہنچے نہیں، اور تم ہم پر سخت غصہ ہوتے رہتے ہو اور اپنے دانت جلاتے رہتے ہو۔ وقال صبرة بن عمرو الفقعسی، صبرة هو شاعر جاهلي، هو يخاطب ضمرة بن ضمرة النهشلي من تميم، وكان قد عبره بكثرة الإبل، لا بل كان عيره بكثرة الإبل والألبان المشعرة بالبخل. فهمتم؟ أي أن ضمرة بن ضمرة النهشلي هو قد عير الشاعر بالإبل والألبان بالبخل على الإخوان والأضياف. فهمتم؟ من حديث هذه الأبيات أن عباد بن أنف التميمي ومعبد بن النقلة الأسدي تسافر إلى ضمرة بن ضمرة، وكان حاكما من حكام العرب، ففضل ضمرة عبادا على معبد، فغضب بذلك بنو أسد، فقال هذا الشاعر مخاطبا لبني ضمرة بن ضمرة ويقول أتنسى دفاعي عنك إذ أنت مسلم، وقد سال من ذل عليك قراقر، ونسبتكم في الروع باد وجوهها يخلن إيماء والإيماء حرائر. يقول أتنسى دفاعي، أنت تنسى دفاعي، الدفاع عن المحافظة عليه. أتنسى الدفاع عنك، أنت قد نسيت حينما إني قد دفعت عنك وحفظت عليك، إذ أنت مسلم، أي حينما أنت صرت مخذولا غير منصور، وقد سال من ذل عليك قراقر. وهذا في موضع الحال، والحال قد سال عليك من الذل والهوان قراقره. قراقر معناه واد، والسيل الوادي هو كناية عن الكثرة. يقول الشاعر أتنسى يا ضمرة مدافعة الأعداء عنك إذ كنت مخذولا غير منصور، وقد سال عليك قراقر من ذل، كثرة من الذل والهوان. فهمتم؟ يقال بالأردية اے ضمرہ کیا تو میرے اپنے آپ سے دفاع کرنے کو بھول گیا جبکہ تو بے سر و سامہ تھا،
اور تیرے اس حال میں کہ تیرے اوپر بہت زیادہ ذلت و رسوائی بہہ رہی تھی، ذلت و رسوائی کی وادی تجھ پر بہہ رہی تھی، کیا تو اس وقت کو بھول گیا؟ وَنِسْوَتُكُمْ فِي الرَّوْعِ بَعْدٍ وُجُوهُهَا وَنِسْوَتُكُمْ أَنْتَ قَدْ نَسِيتَ تلك الحال في تلك الحال نسبتكم في الروع بعد وجوهها بعد إنك قد نسيت أن نساءكم كن منكشفات الوجوه في شدة الخوف يحسبن إيماء لعدم الستر وتلك الإيماء حرائر في نفس الأمر. فهمتم؟ يخلنا يحسبن إيماء جمع الأمة والإيماء حرائر، الحرائر جمع الحرة. فهمتم؟ يقال بالأردية. اور حال تو یہ تھا کہ تمہاری عورتیں جنگ میں اپنے چہروں کو ظاہر کی ہوئی تھیں، ان کے چہرے منکشف تھے. کیوں؟ اس لیے کہ تم سب بھاگ چکے تھے ان کو چھوڑ کر، اور وہ مارے خوف کے ان کے سارے پردے چہروں کے ہٹ گئے تھے. یخلّ ایمان، یہ چہروں کے کھلنے کی وجہ سے وہ لگ رہی تھیں جیسے کہ باندیاں ہوں. والإما حرائر، اس حال میں کہ وہ باندیاں حقیقت اور نفس الامر میں آزاد عورتیں تھیں، وہ باندیاں لگ رہی تھیں. أعيرتنا ألبانها ولحومها وذلك عار يا ابن ريثة ظاهر. أعيرتنا ألبانها ولحومها، عير يعير التعيير معناه جعله ذا عيب وشأن، ولكن ها هنا استفهام للإنكار. يقول يريد لما عيرتنا ألبان الإبل ولحومها، هذا تعريضا بأن لا نجود بها ولا نكرم الأضياف. لماذا عيرتنا؟ تعريضا. فهمتم؟ يقول لماذا تعيرنا بألبان الإبل ولحومها، من حيث تعريضا بأن لا نجود بها ولا نكرم الأضياف. فاعلم أنه عار زائل يا ابن ريطة، إذا أوضحنا في ذلك أمرنا فيها فذلك العار يزول عن قريب. وفي هذا البيت أراد ألبانها ولحوم، من ألبانها ولحومها أراد كسرة الإبل. فهمتم؟ يقال بالأردية، کیا تو ہمیں اونٹوں کے دودھ اور ان کے گوشتوں سے آر دلاتا ہے، یعنی ان کی کثرت سے تو مجھے آر دلاتا ہے. تو یہ کہتا ہے اتنے اونٹ اور اتنے اونٹ ہونے کے باوجود خرچ نہیں کرتا ہے. وذالک عار، یہ ایک ایسی عار ہے. یا ابن ریطہ ظاہر، اے ابن ریطہ، یہ عار ظاہر ہے، زائل ہونے والی ہے، ختم ہو جانے والی ہے. نحابی بہا اکفانا ونہینها ونشرب فی اسمانها ونقامر. حاباہ بہ اذا آتاہ ایاہ، بہا اے البانها ولحوبها. اکفانا، الاکفان معناه الاخوان والاقارب. نہینها من اہان یہین اہانة، معناه ذبحها. نہین تلك الإبل بالذبح ونشرب في أثمانها ونقامر. نحن نشرب الخمور بأثمان تلك الإبل ونقامر في مجامع المقامر. فهمتم؟ يقال نحن لا نبغي بتلك الإبل مجدا وثروة، ولكننا نمن بها على إخواننا ونهينها بالعقر والنحر للأضياف والمساكين، ونشرب الخمور بأثمانها ونقامر بها في مجامع القمار. فهمتم؟ يقال بالأردية کہ ہم ان اونٹوں کے ذریعے سے، یہ اونٹ ہم اپنے دوست و احباب کو دے دیتے ہیں، اور وہ نہیرها، اور ان اونٹوں کو ہم ذبح کر کے مسکینوں کو کھلا دیتے ہیں.
اور اس کی قیمتوں سے، ان کی قیمتوں سے ہم شرابیں پیتے ہیں اور جوا کی محفلوں میں جوا کھیلتے ہیں۔ یہ ان کے لیے باعث فخر تھا، اس لیے یہ شاعر یہ کہہ رہا ہے۔ السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔